اول کلمہ طیب معنی پاک. لا الہ الا اللہ محمد رسول اللہ. دوم کلمہ شہادت معنی گواہی. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سوم کلمہ تمجید معنی بزرگی. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم. چہارم کلمہ توحید معنی اکیلا. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. پنجم کلمہ استغفار کے معنی توبہ کرنا. استغفر اللہ ربی من كل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب. إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ششم کلمہ ردی کفر کے معنی کفر سے انکار کرنا. اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان